أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا يېڭىدا بالاغەت، پاساھەت ساھەسىگە قەدەم ئالغان ئوقۇغۇچىلار ئۈچۈن تەييارلانغان دۇرۇسۇل بالاغە ناملىق بۇ كىتابىمىزنىڭ خاتىمىسى. يەنى، ئىنشائاللا، بۈگۈن بۇ ئاخىرقى دەرس بولۇشى مۇمكىن. خاتىمە. مۇسەننىپ دەيدۇكى، سرقة الكلام أنواع. ئەمدى بىزگە مۇسەننىپ ئاۋۋال ئىلمۇل مائانىنى سۆزلەپ بەردى. ئۇنىڭدىن كېيىن ئىلمۇل باياننى سۆزلىدى. ئۇنىڭدىن كېيىن ئىلمۇل بەدىئنى سۆزلىدى. ئەمدى مۇشۇ ئىلمۇل بەدىئ بابىغا تەۋە، ئىلمۇل بەدىئ بابىغا تەۋە بولغان، بەزىلىرى مەزمۇم بولغان، بەزىلىرى مەمدۇھ بولغان، بەزىلىرى سۆكۈلىدىغان، بەزىلىرى مەدھىيلىنىدىغان بىر قانچە ئۇسلۇبلارنى كەلتۈرىدۇ ئاخىرقى خاتىمىگە. مۇشۇ خاتىمىلەردىن بىرى سەرىقەتۇل كەلام، سەرىقەتۇل كەلام، يەنى گەپ ئوغرىلاش. گەپ ئوغرىلاش. بۇ ئۇسلۇب سۆكۈلىدىغان، بۇ نېمە؟ مەزمۇم. بۇ ماختالمايدۇ، لېكىن بۇ بار. يەنى شۇ ئەدەبىياتتا بار. كۆچۈرمىچىلەر، ئالدامچىلار، ساختىپەزلەر باشقىلارنىڭ ماقالىسىنى، باشقىلارنىڭ ئەسىرىنى، باشقىلارنىڭ شېئىرىنى ئۆزۈمنىڭ شېئىرى دەپ كۆچۈرۈپ، كۆچۈرۈپ يېزىۋالىدىغان ئادەملەر، بۇلار ئەدەبىي ساھەدە بار. بار بولغانلىقى ئۈچۈن شۇنىمۇ بۇ يەرگە، شۇنىمۇ بىر ئادەم پاساھەتلىك بولۇش ئۈچۈن ماۋۇ ئوغرىلانغان مەسرۇق شېئىركەن، ماۋۇ ئەسلى شېئىركەن دېگەنلەرنى پەرقلەندۈرۈشنى بىلىشى مۇھىم. شۇنىڭ ئۈچۈن بۇنى كەلتۈرۈۋاتىدۇ. سەرىقەتۇل كەلام ئەنۋا. يەنى گەپ ئوغرىلاش بىر قانچە تۈرلۈك بولىدۇ. سەرىقەتۇل كەلام دەپ، بۇنى سىلەر مۇشۇ ئىسىم قاراڭ، سەرىقەتۇل كەلام دېگەن ئىسمى بۇنىڭ ئەمدى. يەنى باشقىلارنىڭكى نەشرىيات، نەشر ھوقۇقىغا دەخلى تەرۇز قىلىش. نەشر ھوقۇقىغا دەخلى تەرۇز قىلىش دېگەندەك گەپ ئەمدى. مىنھا، سەرىقەتۇل كەلامنىڭ قاتارىدىن، أن يأخذ الناثر أو الشاعر معنى لغيره بدون تغيير لنظمه. يەنى سەرىقەتۇل كالامنىڭ بىرىنچى تۈرى ناسىر، يەنى رومانچى، رومان يازىدىغان، نەسر يازىدىغان رومانچى ياكى شائىر، شېئىر يازىدىغان شائىر، معنى لغيره دېگەن گەپ، ئۆزىنىڭ غەيرىنىڭ بىر مەنىسىنى، بدون تغيير لنظمه، ئۆزىنىڭ نەزمىنى ئۆزگەرتمەستىن، ئۆزىنىڭ نەزمىسىنى ئۆزگەرتمەستىن، غەيرىنىڭ نەزمىسىنى مەنىسى بىلەن قېتىپ شۇنداقلا ئېلىش. كما أخذ عبد الله بن الزبير. خۇددى ئابدۇللا ئىبنى زەبىر مۇئەن ئىبنى ئەۋسنىڭ ئىككى بەيتىنى ئالغىنىدەك. بۇ يەردىكى ئابدۇللا ئىبنى زەبىر نېمە ئەمەس، ھە؟ ساھابە ئەمەس. ساھابىنىڭ ئىسمى ئابدۇللا ئىبنى زۇبەير. ماۋۇ ھارۇن رەشىدنىڭ زامانىسىدا ئۆتكەن بۇ نېمە؟ شائىر. ئابدۇللا ئىبنى زەبىر دېگەن. ئابدۇللا ئىبنى زەبىر ئۆزىنىڭكى قېرىندىشى، بىر بۇرادىرىنىڭكى، مۇئەن ئىبنى ئەۋس دېگەن شائىرنىڭ ئىككى بەيتىنى ئۆزى ئوغلاپلا ئېلىۋېلىپ، مېنىڭ شېئىرىم دەپ. يەنى بېشىدىكى شېئىرغا ئۇلاشتۇرۇپ، ئۇدۇل كەلتۈرۈپ، ئاندىن نەزم جەھەتتە ئۇدۇل كەلتۈرۈپلا ئىككى بەيتىغا، بىر شېئىرنىڭ ئىككى مىسراسىغا ئۇلانغان شېئىر، ئىككى مىسراسىنىڭ شېئىرىنى قويغان گەپ. وادعاهما لنفسه. بۇ يەردە بەلكىم ھەممىسىنى ئېلىۋالغان گەپ بۇ يەردە، بۇ يەردە مانا شېئىرنىڭ ھەممىسىنى. وادعاهما، بۇ ئىككى بەيتنى ئۆزىنىڭ دەپ دەۋا قىلغان ئىدى. وهما، بۇ ئىككى بەيت بولسا قارىسا دېسەڭلار، إذا أنت لم تنصف أخاك وجدته على طرف الهجران إن كان يعقل، ويركب حد السيف من أن تضيمه إذا لم يكن عن شفرة السيف مزحل. يەنى بىر بەيت قالسا بولىدۇ، إذا أنت لم تنصف أخاك وجدته، ما بىر مىسرا. على بىرىنچى مىسرا. على طرف الهجران إن كان يعقل، ما ئىككىنچى مىسرا. ما ئىككىسى بىر بەيت. ويركب حد السيف من أن تضيمه، ما ئۈچىنچى مىسرا. إذا لم يكن عن شفرة السيف مزحل، ما تۆتىنچى مىسرا. ياكى بىرىنچى، ئىككىنچى مىسرا، ما بىر بەيت. ئىككى بەيت بولدىما؟ مۇشۇ ئىككى بەيتنى كۆچۈرۈپ مەن يازدىم دەپلا ئوقۇپ بېرىپتىكەن ھارۇن رەشىدقا كىم؟ ئابدۇللا ئىبنى زەبىر. يەنى بۇنىڭ مەنىسى نېمە دېسەڭلار؟ إذا أنت لم تنصف أخاك وجدته. سەن قاچانكى سەن سېنىڭ قېرىندىشىڭغا ئىنساپ قىلمىساڭ، ئادىللىق قىلمىساڭ، وجدته على طرف الهجران. سەن قېرىندىشىڭنى تەرك ئېتىش تەرىپىدە تاپىسەن. ھىجران دېگەن گەپ، على طرف الهجران، على طرف الترك. يەنى ئۇ سېنى تاشلىۋېتىدۇ، سېنى تەرك قىلىدۇ. سەن قېرىندىشىڭغا ھەرقانچە يېقىن يورۇق يار، بۇرادەر، دوستۇڭ بولسىمۇ، ئۇنىڭغا ئىنساپ قىلىپ، ئادىللىق قىلمىساڭ، مەن دېگەن چوڭ ئادەم، بۇ كىچىك ئادەم دەپ ئۇنىڭ ھەققىنى ئەپ، ئۇنى بۈزەك ئەتسەڭ، ھەرقانچە قېرىنداش دوستۇڭ، قېرىندىشىڭ بولسىمۇ، سېنى ئاخىرىدا تاشلىۋېتىدۇ، تەرك قىلىدۇ. إن كان يعقل دېگەن، إذا كان له عقل. يەنى ئۇنىڭ ئەقلى بولسا. ئەقلى بار ئادەم بولسا، ئەمدى جىنلىق ساراڭلاپ قالسا، يېنىڭدا ئولتۇرار. ئەقلى بار ئادەم بولۇپ قالسا، سېنى تاشلىۋېتىدۇ. ويركب حد السيف من أن تضيمه. ئۇ قىلىچنىڭ بېسىغا مىنىدۇ. ھەد دېگەن گەپ قىلىچنىڭ شىپىسى، كېسىدىغان يېرى. قىلىچنىڭ بېسىغا، تىغىغا مىنىدۇ. من أن تضيمه دېگەن گەپ، من أن تظلمه، يەنى بدل أن تظلمه. سەن ئۇنىڭغا زۇلۇم قىلىشىڭنىڭ ئورنىغا، ئۇ سەندىن زۇلۇم چەككۈچە، سەندىن زۇلۇم تارتىشنىڭ ئورنىغا قىلىچنىڭكى تۈۋىگە مىنىپ ئولتۇرىدۇ. قىلىچنىڭ تۈۋىگە ئولتۇرۇپ، يارىلىنىپ كەتسە مەيلىكى، سەندىن زۇلۇم تارتىشنى خالىمايدۇ. إذا لم يكن عن شفرة السيف مزحل. دېگەن قىلىچنىڭ تىغى، شەفرە بىلەن ھەد ئىككىسى بىمەنىدە. قىلىچنىڭ تىغىدىن مەزھەلۇ دېگەن مەبئەدۇ. مۇبئەد دېگەن، يەنى زەھەلە دېگەن بەئەدە دېگەن مەنىدە. يەنى قىلىچنىڭ تىغىدىن يىراق كېتىدىغان باشقا يول بولمىسا، يەنى قىلىچنىڭ بىر يولدا سېنىڭ يېنىڭدا تۇرۇش، بىر يول بار سېنىڭ يېنىڭدا تۇرۇش، بىر يول بار قىلىچنىڭ تۈۋىگە چىقىش بولسا، سەندىن زۇلمۇ تارتىپ، ئۆزىنىڭ قېرىندىشىدىن زۇلمۇ تارتىپ يۈرگۈچە قىلىچنىڭ تىغىنىڭ تۈۋىگە چىقىدۇ ئىنسان. يەنى دېمەكچى بولغىنى، سەن ئەگەر ئىنساپلىق بولمىساڭ، ھەممە ئادەم سېنىڭ قېشىڭدىن كېتىدۇ، دەپ، ھارۇن رەشىدكە ئىنساپ قىلىپ، بىزگە مۇنداق بىر ئېيتقان نەرسىنى بېرىڭ، بولمىسا بىز كېتىمىز، دېگەندەك شېئىرنى ئوقۇغان گەپكەن. ئاندىن كېيىن ئۇ ئۇزاق ئۆتمەيلا كېيىن مەئن ئىبن ئەۋس كەلگەندىن كېيىن، مەئن ئىبن ئەۋس ئاشۇ شېئىرنى ئوقۇشنى ئوقۇغاندىن كېيىن، ھارۇن رەشىد، قانداق گەپ؟ بۇنى سايسىز ئوقۇغانتىڭىز دېگەندە، ھە، بۇ مېنىڭ قېرىندىشىم، بىز ئىككىمىز بىر قېرىنداش، شۇڭا قېرىنداش دېگەن ھەممە نەرسە بىر دەپ تۇرۇۋالغان دەيدۇ. لېكىن بۇ شېئىرىيەتتە، ئەدەبىياتتا بىر ئەيىب. شۇنىڭغىمۇ ياخشى ئىش ئەمەس. ومثل هذا، بۇنىڭغا ئوخشىشى يسمى نسخا وانتحالا. نەسخەن دېگەن گەپ كۆچۈرمىكەشلىك دەپ ئاتىلىدۇ. كۆچۈرمىكەشلىك ئەدەبىيات. ۋەنتىھالەن دېگەن گەپ باشقىلارنىڭكى ئەسىرىنى ئۆزىنىڭ قىلىۋېلىش. ئىنتىھال دېگەن گەپ باشقىلارنىڭ ئەسىرىنى ئۆزىنىڭ قىلىۋېلىش دەپ ئاتىلىدۇ. ومن قبيله، ئەمدى مۇشۇ بۇنىڭ قەبىلىسى، مۇشۇنىڭ قەبىلىسىدىن أن تبدل الألفاظ بما يرادفها. يەنى لەۋزلەر ئۆز ئەينى كۆچۈرۈپ ئېلىنمايدۇ. ئانىڭدا ھەممىنى كۆچۈرۈپ كەتكەن، چالا قويماي بىرىنچىسى. ئەمدى بەزىدە لەۋزلەر ئۆز ئەينى كۆچۈرۈپ ئېلىنمايدۇ، لېكىن شۇ لەۋزلەرنىڭكى مۇرادىپلىرى، ھەممە لەۋزنىڭ مۇرادىپسى، مەنىداش سۆزلىرىنى قويۇپ ئىشلىتىدىغان ئىشمۇ بار. كأن يقال في الحطيئة. ھۇتەيئە دەيدۇ مانا. ھۇتەيئەنىڭ سۆزى دېيىلگەندەك، مەسىلەن. دع المكارم لا ترحل لبغيتها واقعد فإنك أنت الطاعم الكاسي. ھۇتەيئە دېگەن شائىرنىڭ سۆزىدە، ھۇتەيئە دېگەن بىر شائىر مۇنداق دەپتىكەن. دع المكارم، سەن گۈزەل ئەخلاقنى تەرك ئەت. لا ترحل لبغيتها، ئۇنى ئىزدەپ سەپەر قىلىپ يۈرمە، بۇ يەرگە بارما. واقعد، سەن ئۆيۈڭدە چۈشۈپ ئولتۇرغىن. فإنك أنت الطاعم الكاسي. ئۆيۈڭدە چۈشۈپ ئولتۇرساڭمۇ سەن تاماق يېگۈچى، كىيىم كىيگۈچى. سەن مەن دېگەن گۈزەل ئەخلاقلىق، مەن دېگەن ئېسىل ئادەم دەپ يۈرمە، سەندە ئېسىللىك يوق دېگەن مۇنداق بىر شېئىر باركەن. ئاشۇ شېئىرنى ئۆز ئەينى بىرسى كۆچۈرۈپ، لېكىن لەۋزلەرنى ئالماشتۇرۇپ، مەنە مۇرادىپلىرىغا ئالماشتۇرۇپ يېزىپتىكەن. نېمە دەپ؟ ذر المآثر. بىرىنچىسى ۋەترۇك، دەئكە ذرگە ئالماشتۇرغان. ذر المآثر لا تذهب لمطلبها واجلس فإنك أنت الآكل اللابس. شۇنداقمۇ؟ مۇ يەردىكى ذر دېگىنى دەئنىڭكى ئالماشتۇرغان. دەئنىڭ مەنىسى ذر، تەرك ئەت. مەكارىم دېگەننىڭ مەنىسى مەئاسىر، ئوخشاش. گۈزەل ئەخلاقلار، ئېسىل ئىشلار دېگەن گەپ. لا، نېمە، بېشىدىكى لا ترحل دېگىنى لا تذهب، ئوخشاش. ئۇنىڭ كەينىدىن لبغيتهانىڭ مەنىسى نېمە؟ لمطلبها. ئاجايىپ كەلتۈرۈپتۇ ئەمدى ئۇنى. واقعد دېگەننىڭكى مۇرادىپسى نېمە؟ واجلس. فإنك، أنت الطاعم الآكل. تائىم مەنىسى تائام يېگۈچى. الآكل. كەينىدىن الكاسي نېمە؟ اللابس. ئوخشاش، چۈشىنىڭلار. مۇنداق كۆچۈرگەن گەپ. مۇشۇمۇ سەرىقەتۇل كالامنىڭ بىر نۇسخىسى ئەمدى. لېكىن ماۋۇ ئانا بېشىدىكىدەك ئانداق ئەيىب ئەمەس ئەمدى. مۇنداق ئوغلىسا ئەمدى بىر ئۇز ياز ياق بولسۇن چىقىپ. ئانىڭدىن ئۇزاق تۇرۇپتۇ ئەمدى. وقريب منه، ئۇنىڭغا يەنە يېقىنراق كېلىدىغىنى بار. أن تبدل الألفاظ بما يضادها. ئەمدى بەزىدە بۇنىڭغا يېقىنراق كېلىدىغان يەنە بىر سەرىقەتۇل كالام بار. ئۇنىڭدا لەۋزلەر قارىمۇ قارشىسى گېپىگە ئالماشتۇرۇلىدۇ. بۇندىن بالدۇرقىدە مەنىداش سۆزلەرگە ئالماشتۇرۇلغان مۇرادىپلارغا. ئەمدى بۇنىڭدا شېئىرنىڭ لەۋزلىرى ئۈزۈپ قارىمۇ قارشىغا ئالماشتۇرۇلىدۇ. مەنە، بما يضاد في المعنى. يەنى مەنىدە قارىمۇ قارشى، لېكىن مع رعاية النظم والترتيب. لېكىن نەزمى، شېئىرنىڭ نەزمى، تەرتىپى شۇ پېتى. ئەمما نېمىسىچۇ؟ مەنىسى ئۆزى قارىمۇ قارشى ھالەتتە. كما لو قيل في قول حسان، مەسىلەن، ھەسسان ئىبن سابىت رەزىياللاھۇ ئەنھۇ، رەسۇلۇللاھنىڭ شائىرى، ساھابە. مۇشۇنىڭكى، مەسىلەن، بۇ يەردە بۇنى دېمەكچى بولغىنىم، ئەگەر مۇشۇنى ئۆزگەرتمەكچى بولساق، مۇنداق ئۆزگەرتىمىز دېمەكچى، ھە؟ ئەگەر مۇشۇ ھەسسان رەزىياللاھۇ ئەنھۇ شېئىرىنى ئۆزگەرتمەكچى بولساق، مۇنداق ئۆزگەرتىمىز دەپ بىزگە مىسال كەلتۈرۈپ بېرىۋاتىدۇ. ئەگەر ھەسسان رەزىياللاھۇ ئەنھۇ سۆزى دېيىلمەكچى بولسا، مۇنداق دېيىلسە، مەسىلەن، ھەسسان رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق بىر شېئىر ئوقۇغانىكەن. بيض الوجوه كريمة أحسابهم، شم الأنوف من الطراز الأول دەپ شېئىر ئوقۇغانىكەن. يەنى بەلكىم رەسۇلۇللانى ماختاپ ئوقۇغان بولۇشى مۇمكىن، مەسىلەن. رەسۇلۇللانى ماختاپ، مەسىلەن، مۇنداق بىر شېئىر ئوقۇغان نېمە؟ ھېلىقى، يا بەلكىم باشقا، يا ئۆزىنىڭكى ئادەملىرىنى ماختىغان بولۇشى مۇمكىن ئەمدى بۇنى. بىزگە مۇھىم بولغىنى بۇ شېئىر كىمنىڭ شېئىرى؟ ھەسسان ئىبن سابىت رەزىياللاھۇ ئەنھۇ شېئىرى. بيض الوجوه دېگەن يۈزلىرى ئاق. كريمة أحسابهم دېگەن گەپ، شان-شۆھرىتى ئىنتايىن ئېسىل. كريمة أحسابهم. ھەسەب، بىزدە نەسەب بار، ھەسەب بار. ھەسەب دېگەن يۇرتنىڭ ئىچىدىكى شان-شۆھرەت. نەسەب دېگەن ئاتا-بوۋىسىنىڭكى نەسىبى، چۈشەندىڭلارمۇ؟ ھەسەب دېگەن شان-شۆھرەت. يەنى ئۇلارنىڭ شان-شۆھرىتى ئىنتايىن كەرىم، ئېسىل ئادەملەر، ياخشى ئادەملەر. شم الأنوف دېگەن گەپ ئەسلى. شم الأنوف دېگەن قانداق دېسەڭلار، شم الأنف، يەنى قاڭشارلىق. قاڭشار دېگەننى بىلەمسىلەر؟ بۇنىڭ مۇنداق يېرى، بۇنىڭ مۇنداق ئېگىز بولسا، مۇنداق ئېگىز، مۇنداق. سىز نېمە دەيسىلەر بۇنى؟ مۇنداق ئېگىز بولسا، بىزدە قاڭشارلىق دەيمىز. ئەرەبلەر شۇنداق كۆپ قاڭشارلىق كېلىدىغۇ، مەسىلەن. مۇنداق، بۇنى شم الأنوف دەيدۇ، قاڭشارلىق. بۇ يەردىكى قاڭشارلىق دېگەن گەپتىن نېمە مۇراد؟ ئەمدى شم الأنوف دېگەن قاڭشارلىق، ئۇلار بۇرۇنلىرى قاڭشارلىق ئادەملەر. يەنى بۇ كىنايە ئەمدى بۇ گەپ. يەنى نېمە دېمەكچى؟ ۋىجدانلىق دېگەن گەپ، ھە؟ غۇرۇرلۇق. غۇرۇر ۋە ئەنەفە دېمەكچى بۇ يەردە. يەنى ذوي الأنفة دېگەن گەپ، ئىنتايىن ۋىجدانلىق، غۇرۇرلۇق ئادەملەر دېگەن گەپ. قاڭشارلىق دېگەن گەپ، بۇرنى ئېگىز دېگەن گەپ. من الطراز الأول دېگەن بىرىنچى تەبىقىدىكى ئادەملەر. طراز الأول دېگەن گەپ بىرىنچى تەبىقە، ئەڭ ئاشۇ ئالىي فاسون. تىراز دېگەن گەپ ئەسلى ھازىرقى، مەسىلەن، ماشىنىنىڭ يېڭى مودېلى، مەسىلەن، 2000، ھازىر قولۇڭدىكى ئايفون تېلېفوندىكى قانچىنچى ئايفون چىقتى ھازىر، مەسىلەن، 17 چىقتىما؟ 17 چىققان بولسا، مۇشۇنى طراز ئەۋۋەل دەيدۇ، مەسىلەن. ئەڭ يېڭى مودېل، ئەڭ ئالىي، ئەڭ ئىلغار، مەسىلەن، ئىلغار دېگەن گەپ. يەنى من الطراز الأول دېگەن گەپ، ئەڭ ئىلغار تەبىقىدىن دېگەن گەپ، ئەڭ ياخشى تەبىقىدىن. مۇشۇنى ئالماشتۇرۇپ، بۇ يەردە ئۆزى تەرتىپكە ئالماشتۇرماقچى بولسا، قانداق ئالماشتۇرىدۇ؟ مەسىلەن، بيضنى سودكا ئالماشتۇرىدۇ. وجوه. بيض الوجوهنى سود الوجوه. يۈزلەر قارا. كريمة أحسابهمنى لئيمة أحسابهم. يەنى بۇلارنىڭكى شان-شۆھرىتى قەتئىي تىلغا ئالغىلى بولمايدىغان ناچار. يۇرت ئىچىدە ئاتىقى نېمە؟ ئاتىقى يوق. ئاتىقى ناچار ئادەملەر. فطس الأنوف. شم الأنوفنىڭ ئەكسى نېمە؟ فطس الأنوف. پاناق بۇرۇن. بۇنى قاڭشارلىق ئەمەس، پاناق بۇرۇن دەيمىز ئەمدى. بۇرنى تەس، قاڭشىرى يوق ئادەملەر. بۇرنى كەڭ. پاناق بۇرۇن ئادەملەر. فطس الأنوف دېگەن بۇرۇنلىرى پاناق. من الطراز الآخر دېگەن ئەڭ ئاخىرقى تەبىقىدىن. فطس الأنوف، بۇرنى پاناق دېگەن گەپ، يەنى ۋىجدانسىز دېگەن گەپ. غۇرۇرى يوق، ۋىجدانى يوق، كىنايە گەپ، چۈشەندىڭلارمۇ؟ مۇنداق بۇرنى پاناق، مۇنداق تۆۋەن، پەس دېگەن گەپ. بۇرنى پاناق دېگەن، قاڭشىرى يوق. پاناق بۇرۇن دېگەن گەپنىڭ مەنىسى قاڭشارسىز دېگەن گەپ، يەنى ۋىجدانى يوق دېمەكچى. ئەرەبلەردە قاڭشارلىق دېگەننى ناھايىتى ۋىجدانلىق دەپ مۇنداق كىنايە قىلىدىكەن. چۈشەندىڭلارمۇ؟ فطس الأنوف من الطراز الآخر. يەنى ئەڭ ئاخىرقى، ساناپ ئەكەلسەك، ئەڭ ئاخىرقى قاتاردا. ئۇنىڭ كەينىدىن ناھايىتى ۋىجدانسىز ئادەملەر دەپ ئۆزگەرتتى. مۇشۇنىڭ ئۆزىمۇ سەلىقەتۇل كالامنىڭ قاتارىغا كىرىدۇ. يەنى ئۆز ئالدىغا بىر مەنىنى بايان قىلماي، ئاشۇ بېشىدىكى مەنىنى بەس ئۆزىنىڭ ئەكسىگە، قارىمۇ قارشى مەنىسى قويغانلىقى ئۈچۈن. ومنها، ئەمدى مۇشۇ سەلىقەتۇل كالامنىڭ قاتارىدىن، أن يأخذ المعنى ويغير اللفظ. مەنىنى ئالىدۇ، لېكىن لەپزىنى ئۆزگەرتىدۇ. مەنىسى شۇ، ئەمما لەپزىنى ئۆزگەرتىدۇ. ويكون الكلام الثاني دون الأول. ئەمدى ئىككىنچى كالام، يەنى ئۆزگەرتىلگەن ئۇ شېئىر، دون الأول، بىرىنچى شېئىرغا يەتمەيدۇ پاساھەتتە. أو مساويا له، ياكى باراۋەر تەڭلىشىپ قالىدۇ. كما قال أبو الطيب، مەسىلەن، ئەبۇ تەييىب في قول أبي تمام. ئەبۇ تەييىب ئەبۇ تەممامنىڭكى سۆزىدە مۇنداق دېگەن ئىكەن. ئاشۇ ئۆزگەرتىپچە. هيهات لا يأتي الزمان بمثله، إن الزمان بمثله لبخيل. ئەبۇ تەممام مۇنداق دېگەن ئىكەن. ئەبۇ تەممام، هيهات لا يأتي الزمان بمثله، إن الزمان بمثله لبخيل. ھەيھات دېگەن گەپ، ئەي بعد دېگەن گەپ. بعد لا يأتي الزمان بمثله. زامان بۇنىڭ ئوخشىشىنى يەنە بىر قېتىم كەلتۈرۈشكە يىراق، كەلتۈرۈشتىن يىراق. يەنى ئەمدى مۇنداق ئادەمدىن بىرسى كەلمەيدۇ. إن الزمان بمثله لبخيل. زامان بۇ ئادەمگە ئوخشاش ئادەمنى كەلتۈرۈشتىن بېخىللىق قىلىدۇ يەنە. بېخىللىق قىلىدۇ دېگەن گەپ، كەلتۈرمەيدۇ ئەمدى. زامان بۇنداق ئادەمنى كەلتۈرمەيدۇ. دېمەكچى بولغىنى، يەنە بىر قېتىم بۇنداق ئادەمنى بىرسى دۇنياغا كەلمەيدۇ دېمەكچى ئىكەن. ناھايىتى پاساھەتلىك چىققان ئىكەن شېئىر. لېكىن بۇنى كۆچۈرۈپ، كىم؟ ئەبۇ تەييىب، ئەبۇ تامامنىڭكى ما شېئىرنى شۇنداق ئازراق لەپزىنى ئۆزگەرتىپ، لېكىن مەنە شۇ، ئۆزگەرتكەندىكىن، لېكىن ئانداق پاساھەتلىك چىقماي قالغان. مەسىلەن، نېمە دەپتۇ ئۇ؟ أعدى الزمان سخاؤه فسخى به، ولقد يكون به الزمان بخيلا. يەنى بۇ زامانغا بۇ ئادەمنىڭكى، مەمدۇھنىڭكى سېخىيلىكى يۇقۇپ، ئەدا دېگەن گەپ، ئەسلى بىز ئەدۋا دەيدۇ، يەنى كېسەلنىڭ يۇقۇشى. أعدى الزمان سخاؤه فسخى به. زامانغا بۇ ئادەمنىڭكى سېخىيلىكى يۇقۇپ قالدى. خۇددى كېسەل، زۇكام، يەنە بىر زۇكام يۇقۇپ قالغاندەك، زامانغا بۇنىڭ سېخىيلىقى تاجاۋۇز قىلىپ ئۆتۈپ، نېمە، يۇقۇپ قالدى. فسخى به. شۇنىڭ بىلەن زامان، ما ئادەمنىڭ سېخىيلىقى يۇقۇپ، زامانمۇ سېخىي بولاپ كەتتى. ما ئادەمنىڭ زامان سېخىيلىقى يۇقۇپ، زامانمۇ سېخىي بولاپ كېتىپ، نېمە ئىش بولدى؟ مۇنداق ئادەم سېخىيلىق قىلىپ، زامان مۇنداق بىر ئادەمنى بىزگە بەردى. زاماندا مۇنداق بىر ئادەم بىز مۇشۇ زاماندا كەلدى دۇنياغا دەيدۇ. ولقد يكون به الزمان بخيلا. ئەمدى بەزىدە زامان مۇنداق ئادەمنى مېنى كەلتۈرۈشكە بېخىللىق قىلىپ قالىدۇ. بۇ ئادەم كەتكەندىكىن ئەمدى، دۇنياغا كەتكەندىكىن، مۇنداق سېخىي ئادەم كەتكەندىكىن زاماندىكى سېخىيلىق قالمىدى. زامان بېخىللاپ قالدى دەپ. لېكىن ما ئىپادىلەش نېمە يەردە؟ إن الزمان بمثله لبخيل دېگەندە ئىنتايىن ئوچۇق، مەنە ئوچۇق، چىرىكلىك يوق، ناھايىتى ئوچۇق ئىپادىلەنگەن. بۇ يەردە ولقد يكون به الزمان بخيلا دېگەن گەپتە، ما بىرىنچىدە أعدى الزمان سخاؤه دېگەن پاساھىتى يۇقىرى. لېكىن ئىككىنچى مىسرا كەلگەندە، بىرىنچى مىسرادىكىدەك پاساھەتلىك چىقمىغان. فالمصراع الثاني مأخوذ من المصراع الثاني. بۇ يەردىكى ئىككىنچى مىسرا، ئەبى تامامنىڭ ئىككىنچى مىسراسىدىن ئېلىنغان. يەنى ماۋۇ ولقد يكون به الزمان بخيلا دېگەن ئىككىنچى مىسرا، إن الزمان بمثله لبخيل دېگەندىن ئېلىنغان. والأول أجود سبكا. بىرىنچىسى قۇرۇلما جەھەتتىن ئىنتايىن ئېسىل. سەبك دېگەن قۇرۇلما. يەنى ئۇنىڭ قۇرۇلمىسى ئىنتايىن ئېسىل. يەنى ياخشى، سۈپەتلىك. ومثل هذا يسمى إغارة ومسخا. مانا ئوخشىشى دەپ ئاتىلىدۇ، ئىغارە. مەسخ دەپ ئاتىلىدۇ. ئىغارە دېگەن نېمە دېسەڭلار، ئەسلى أغار يغير دېگەن هجم دېگەن گەپ. دۈشمەن ھۇجۇم قىلسا، ھۇجۇم قىلدى دەيدۇ. نېمىشقا بۇنى ھۇجۇم قىلىش دەيدۇ دېسە، يەنى باشقىلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا نېمە قىلىش، دەخلى تەرۇز قىلىش، ھۇجۇم قىلىش. بۇ نېمە قىلدى؟ باشقىلارنىڭ ئەسىرىگە ھۇجۇم قىلدى. باشقىلارنىڭ ئەسىرىگە ھۇجۇم قىلىپ، ئۇنى ئۆزگەرتىۋەتتى. چۈشەندىڭلارمۇ؟ شۇڭا ئىغارە دەپ ئىسىم قويۇلدى. مەسخ دېگەن گەپچۇ، شەكلىنى ئۆزگەرتىۋېتىش. مەسخ دېگەن گەپ، ئۇنىڭ شەكلىنى ئۆزگەرتىۋېتىش دېگەن گەپ. خوش، ئەمدى ومنها، ئەمدى مۇشۇ سەلىقەتۇل كالامنىڭ قاتارىدىن أن يأخذ المعنى وحده، پەقەت يالغۇز مەنىلا ئېلىش. ئۇنىڭدا لەپزىگە قەتئىي، لەپزىگە ئالاقىسى يوق. لەپزىگە يېقىن كېلىدىغان مۇرادىپنى ئالمايدۇ، ضد دېگەن قارىمۇ قارشى سۆزنى ئالمايدۇ. ئازراق ئۆزگەرتىپ قويۇپ ئولتۇرۇپ، لەپزىنى يېقىن كېلىدىغان لەپزىنى ئەكەلمەيدۇ. پەقەت مەنە ئاشۇ، لېكىن لەپزى باشقا. ويكون الثاني دون الأول، ئىككىنچىسى بىرىنچىسىدىن بولىدۇ. بىرىنچىسى پاساھەت جەھەتتە بىرىنچىسىدەك بولمايدۇ. ياكى تەڭلىشىپ باراۋەرلىشىدۇ. كما قال أبو تمام في قول من رثى ابنه. ئەبۇ تامام ئۇنىڭكى ئوغلىغا، ئۆزىنىڭ ئوغلىغا مەرسىيە ئېيتقان ئادەمنىڭ قەۋلىگە ئۆزگەرتىپ مۇنداق دېگەن ئىكەن ئەبۇ تامام. بۇنى شائىرلار ھەممىسى قوللىنىدىغان ئىكەن ئەمدى بۇ. بىر ئادەم ئوغلىغا مەرسىيە ئېيتىپتىكەن، نېمە دەپ؟ والصبر يحمد في المواطن كلها إلا عليك فإنه لا يحمد. بىر ئادەم ئوغلى ئۆلۈپ قالغاندا مەرسىيە ئوقۇپ مۇنداق ئوقۇغان ئىكەن. سەۋر قىلىش ھەر قانداق ماۋاتىندا، ھەر قانداق يەردە، ئورۇندا، ئورۇنلارنىڭ ھەممىسىدە يۇھمەد دېگەن گەپ ماختىلىدۇ، مەدھىيلىنىدۇ. إلا عليك، پەقەت ساڭا، سېنىڭ ئۆلۈپ قالغىنىڭغا سەۋر قىلساق، مانا ماختىغىلى بولمايدۇ. فإنه لا يحمد، بۇ ماختالمايدۇ. سەندەك بىر ناھايىتى گۈزەل ئەخلاقلىق، باتۇر، شىجائەتلىك، سەندەك بىر ئېسىل پالۋان، مەرد كىشى ئۆلۈپ قالسا، بۇنىڭغا سەۋر قىلىپ ئولتۇرساق، ماۋۇ ياراشمايدۇ. بىلەك ئادەمگە يارىشىدۇ دەپ. قاتتىق ئەمدى بالا ھەددىدىن ئاشۇۋاتقان گەپ بولمىسا، بۇ مۇنداق دېگەنلىك توغرا دېگەنلىك ئەمەس، ئەمەس. مۇنداق دېگەنلىك شەرىئەت جەھەتتىن توغرا دېگەنلىك ئەمەس. بۇ دېگەن پەقەت شېئىر. ھە، الشعراء، شائىر دېگەن ئۆزى قىلمايدىغان ئىشنى دەيدۇ، دەيدۇ ئاللا تائالا. ئەمدى، لېكىن بۇ يەردىكى بىز مىسال كەلتۈرۈۋاتىدۇ. بولمىسا سەبر دېگەن الصبر عند الصدمة الأولى. سەبر دېگەن، ئەينى قانداق چاغدا سەبر قىلسا، سەبر قىلغان بولىدۇ. ئەڭ سۆيۈملۈك ئادەملەر تۈگەپ كەتكەندە سەبر قىلسا، شۇ سەبر بولىدۇ بۇ يەردە. قىيامەت كۈنى ئەسقاتقان سەبر. بولمىسا، ئاندا يېقىن نوچى ئادەم ئۆلۈپ كەتسە سەبر قىلماي، تايىنى يوق ئادەم ئۆلسە سەبر قىلغان يوق بۇ يەردە. سەبر دېگەن ئەمدى ھەممە ئادەمنىڭ قىممەتلىك ئادەملىرى بار، ھەممە ئادەم. ئەمدى ئادەمگە سەبر قىلغان، سەبر قىلغان بولىدۇ، خوش. ئەمدى مەن دېمەكچى بولغىنى، بىر ئادەم بالىز ئېلىپ قالغاندا مۇشۇنداق مەرسىيە ئوقۇغانىكەن. ئەبۇ تەممام بۇنى كۆچۈرۈپ ئېلىپ قانداق ئۆزگەرتىپتۇ؟ وقد كان يدعى لابس الصبر حازما، فأصبح يدعى حازما حين يجزع. ئەمدى مۇ يەرگە قارايدىغان بولساڭلار، نېمە دەيدۇ؟ وقد كان يدعى لابس الصبر. سەبر كىيىمىنى كىيگەن ئادەم ھازىم، ئىنتايىن پۇختا، چىدامچان دەپ چاقىرىلاتتى. فأصبح يدعى حازما. ئەمدى ھازىر حين يجزع. ئەمدى ھازىر جەزە پەزە قىلغان ۋاقتىدا چىدامچان دەپ چاقىرىلىدىغان بولدى، دەپ ئۆزگەرتكەن ئىكەن ئۇ شېئىرنى. ئويلاپ باقىڭلار مۇشۇ يەردە. يەنى مەنە بىر مەنە بېرىۋاتىدۇ. يەنى ئەسلى سەبر قىلغان ئادەم داۋاملىق نېمە ماختىلاتتى. مەنە. ماڭدىما؟ سەبرنىڭ تونىنى كىيگەن ئادەم ھازىم، ئىنتايىن چىدامچان دەپ ئاتىلاتتى. فأصبح يدعى، ئەمدى ھازىر ئۇ قىلغاندىن كېيىن، حين يجزع، يەنى جەزا پەزا قىلىدىغان ئادەم چىدامچان دەپ چاقىرىلىدىغان بولدى، دەپ، ئاشۇ مەنە ئاشۇ، لېكىن شۇ شېئىرنى ئۆزگەرتىپ قويغان ئىكەن. بەلكىم شۇ شېئىرنى تەنقىدلەش ئۈچۈن يازغان بولۇشى مۇمكىن. شۇ ئادەمنىڭ شېئىرىنى تەنقىدلەش ئۈچۈن ئەبۇ تەممام يازغان بولۇشى مۇمكىن. ئاشۇ مەنىنى كۆرسىتىپ. وهذا يسمى إلماما وسلخا. بۇنى دەپ ئاتىلىدۇ، ئىلمام، سەلخ دەپ ئاتىلىدۇ. ئىلمام دېگەن گەپ مەقسەت، قەست قىلىش. يەنى باشقىنىڭ شېئىرىگە، باشقىنىڭ شېئىرىنىڭكى لەپزىنى ئۆزگەرتىۋېتىپ، مەنىسىنى مەقسەت قىلىش. باشقىنىڭ شېئىرىنى مەقسەت قىلىش دېگەن گەپ. سەلخ دېگەنچۇ؟ ئەسلى سەلخ دېگەن گەپ قوينىڭ تېرىسىنى سۈيەش دېگەن گەپ. سەلخ دېگەن گەپ. سەلەخە يەسلۇخ، مەسلەخ دەيدۇ. مەسلەخ دېگەن گەپ قوينىڭ تېرىسىنى سويىدىغان يەر. قوينىڭ تېرىسىنى سوياپ، يەنى شېئىرنىڭكى، خۇددى شېئىرنىڭ مەنىسى بىلەن لەپزى نېمىگە ئوخشايدۇ؟ قوينىڭ تېرىسى بىلەن گۆشىگە ئوخشايدۇ. گۆش مەنا، تېرىچۇ لەپز. خۇددى شۇنىڭدەك، قوينىڭ تېرىسىنى سويغاندەك، شېئىرنىڭكى لەپزىنى سويۇۋېتىپ ئېلىۋېتىپ، ئۇنىڭغا ئاشۇ مەنىگە بىلەك تېرىنى مېنى چاپلاپ قويغان دېگەن گەپ. سەلخ دېگەن. ئىككىنچى نۇسخىسى ئەل ئىقتىباس. ئەمدى ئىككىنچىسى بولسا ئىقتىباس. ئىككىنچىسى ئىقتىباس دەپ بىر نۇسخا بار. يەنى بۇ ھەممىسى بىر رېلىستا چۆگىلەيدۇ. بولسا باشقىلارنىڭ نەرسىسىنى يا ئوغرىلاپ ئېلىش خاتا يول بىلەن ياكى توغرا يول بىلەن ئېلىش. ئىقتىباس مەنىسى ئەخىز دېگەن گەپ. بۇنداق بىر نەرسە مۇنداق، مۇنداق كاپچىلاپ ئېلىش دەيمىز. ئىقتىباس مەنىسى كاپچىلاپ ئېلىش دېگەن گەپ. ھۇۋە، ئىقتىباسنىڭكى، ئەمدى ماۋۇ ئىستىلاھتىكى مەنىسى، ھۇۋە ئەن يۇدەممىنەل كەلامۇ شەيئەن مىنەل قۇرئانى ئەۋىل ھەدىس. يەنى كالام، شۇ كالام نېمە بولسا، كالام دېگەندىن كېيىن شېئىر ياكى نەسر نېمە بولسا بولسۇن. كالام ياكى نەسر، شېئىر ياكى نەسر. شەيئەن مىنەل قۇرئانى كەرىمدىن بىر نەرسىنى ياكى ھەدىستىن بىر نەرسىنى ئۆز ئىچىگە ئېلىشى. لا ئەلا ئەننەھۇ مىنھا، ما دىققەت. ماۋۇ قۇرئانى كەرىمدىن بولغان بىر ئايەت دېگەن گەپنى داۋا قىلمايدۇ. ئالىدۇ، لېكىن بۇنى ئۆزىنىڭكى، ئۆزەمنىڭ گېپى دەپ داۋا قىلىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ما قۇرئاننىڭ ئايىتى دېيىلمەيدۇ. چۈنكى ئەگەر قۇرئاننىڭ ئايىتى، ما قۇرئاننىڭ ئايىتى دەپ قېتىپ قويسا، يالغانچى بولىدۇ ئۇ. قۇرئان ئۇنداق ئەمەس ئەسلى. قۇرئان دېگەن كامىل، شۇنداقمۇ؟ پەقەت بۇنىڭ مەقسىتى، بۇ مەنىسىگە تېخىمۇ گۈزەل مەنە قوشۇش ئۈچۈن، مەنىنى قوشقان. لېكىن بۇ ئۆزەمنىڭ سۆزى دەپ قىلىدۇ ئۇنى. ئاندىن، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىمكى مەن دېمىگەن گەپنى مېنى دېدى دېسە، ئۇنى دوزاختىن تەييارلاپ قويسۇن دېگەن ھەدىس بولغانلىقى ئۈچۈن، ئۇنى ئەگەر ماۋۇ ھەدىس دېسە، ھەدىس مۇنداق ئەمەس، ھەدىس شەكلى. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ لا ئەلا ئەننەھۇ مىنھۇما دىققەت قىلىدىغان يەر ماۋۇ. كەقەۋلىھى، مەسىلەن، شائىرنىڭ قەۋلىگە ئوخشاش، لا تەكۇن زالىمەن ۋە لا تەرضە بىززۇلمى ۋە ئەنكىر بىكۇللى ما يۇستەتائۇ. يەۋمە يەئتىل ھىسابۇ ما لىزەلۇمىن مىن ھەمىمىن ۋە لا شەفىئىن يۇتائۇ. مۇشۇ يەردە مانا نېمە دېگەنكەن؟ لا تەكۇن زالىمەن، سەن زالىم بولمىغىن. ۋە لا تەرضە بىززۇلۇم، زۇلۇمغا رازىمۇ بولمىغىن. ئۆزۈڭمۇ زالىم بولما، زۇلۇمغا ھەم رازىمۇ بولما. ۋە ئەنكىر بىكۇللى ما يۇستەتائۇ، سەن زۇلۇمغا قادىر بولۇنىدىغان ھەر قانداق سەۋەبلەرنى قوللىنىپ بولسىمۇ ئىنكار قىلغىن. يەنى ھەر يول، ھەر تۈرلۈك يول بىلەن قانداق قىلساڭ قىلىپ، كۈچۈڭنىڭ يېتىشىچە زۇلۇمغا ئىنكار قىلغىن. يەۋمە يەئتىل ھىسابۇ ما لىزەلۇمىن، ھېساب كەلگەن كۈنى، ھېساب كەلگەن كۈنىدە ما لىزەلۇمىن دېگەن گەپ زالىملارغا، مىن ھەمىم دېگەن ھېچقانداق بىر قېرىنداش دوستمۇ يوق، ۋە لا شەفىئىن يۇتائۇ، ئۇنىڭ ئىتائەت قىلىنىدىغان شاپائەتچىمۇ يوق. ئۇنىڭ گېپى ئاڭلىنىدىغان، گېپىگە بويسۇنۇلىدىغان ھېچبىر شاپائەتچىمۇ يوق. مۇشۇ يەردە قارايدىغان بولساڭلار، مۇشۇ يەردىكى مىن ھەمىمىن ۋە لا شەفىئىن يۇتائۇ دېگەن قۇرئان كەرىمنىڭ ئايىتىدىن ئېلىنغان. چۈشەندىڭلارمۇ؟ قۇرئان كەرىمنىڭ ئايىتىدىن ئېلىنغان. ئەمما ئايەتتىن ئېلىنغان بىلەن، مۇ يەردىكى مەقسىتى بۇ ئايەت دېمەكچى ئەمەس. چۈشەندىڭلارمۇ مانا مەقسىتى؟ ئۇنىڭ كەينىدىن شائىرنىڭ قەۋلىگە ئوخشاش، مەسىلەن، لا تعاد الناس في أوطانهم، قلما يرعى غريب الوطن. سەن كىشىلەر بىلەن ئۇلارنىڭ يۇرتلىرىدا دۈشمەنلەشمە. قلما يرعى غريب الوطن دېگەن ۋەتىنى غېرىب ئادەم، يەنى مۇساپىر غېرىب ئادەملەر، ياقا يۇرتلۇق ئادەملەر ئاز رىئايە قىلىنىدۇ. يەنى ئۇلارغا ياردەمچى يوق، ئۇلارغا يان باسىدىغان، ئۇلارغا بولۇشۇپ بېرىدىغان ئادەم يوق. وإذا ما شئت عيشا بينهم خالق الناس بخلق حسن. سەن قاچانكى ياقا يۇرتتا ياشىماقچى بولساڭ، ياقا يۇرتتا، ياقا يۇرتلۇق كىشىلەرنىڭ ئارىسىدا ياشاشنى ئىرادە قىلساڭ، ياشاشنى خالىساڭ، خالق الناس، كىشىلەر بىلەن بخلق حسن، گۈزەل ئەخلاق بىلەن مۇئامىلە قىل. گۈزەل ئەخلاق بىلەن ئەخلاقلانغىن. گۈزەل ئەخلاق بىلەن مۇئامىلە قىل. يەنى باشقا ياقا يۇرتتا ياشايمەن دېگەن ئادەم ھەرگىز مەيدانغا تۇرۇپ، ئۆرە، گېپىڭ يوغان، ئەخلاقسىز بولما. بۇ يەردىكى ماۋۇ ھەدىستىن ئېلىنغان، ھەدىستىن ئىقتىباس قىلىنغان. يەنى خالق الناس بخلق حسن دېگەن ھەدىسنىڭ بىر مەزمۇنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزلىگەن ھەدىسنىڭ. ئاشۇ ھەدىسنى ئەكەپلا مەيەگە قويغان. لېكىن مەقسىتى بۇ مېنىڭ سۆزۈم دەپ، بېشىدىكى شېئىرنىڭ داۋامى دېمەكچى مەقسىتى. ولا بأس بتغيير يسير في اللفظ المقتبس. ئەمدى كاپچىلاپ ئېلىنغان سۆزدە، كېسىپ، باشقىلاردىن كېسىپ ئېلىنغان سۆزدە ئازغىنە ئۆزگەرتىش كىرگۈزۈش چاتاق يوق. للوزن أو غيره، مەسىلەن، ۋەزىن، شېئىرنىڭ ۋەزنى، قاپىيەسى ئۈچۈن، ئۇنىڭ غەيرى ئۈچۈن، مەسىلەن. قد كان ما خفت أن يكون، إنا إلى الله راجعون دېگەندەك، مەسىلەن. مەسىلەن، قد كان ما خفت أن يكون. مەن بولۇشىدىن قورققان نەرسە ھەقىقەتەن بولدى. بولمىسا، مۇنداق بولاپ قالمىسا دەپ قورقۇپ تۇرغان نەرسە بولاپ قالدى. إنا إلى الله راجعون. بىز ھەقىقەتەنمۇ ئاللاھ تەرەپكە قايتقۇچىلارمىز دېگەن مۇشۇ يەردە راجعون دەپ ئۆزگەرتىلگەن. قۇرئان كەرىمدە إنا لله وإنا إليه راجعون دەپ كەلگەن قۇرئان كەرىمدە. مەن إنا إلى الله راجعون دەپ ئۆزگەرتىپ قويغان. نېمە ئۈچۈن؟ قاپىيە، ۋەزىن ئۈچۈن. چۈشىنىڭلارمۇ؟ چۈنكى بۇ قۇرئاننىڭ ئايىتى دېمەكچى ئەمەس مەقسىتى. مەنىسى دېمەكچى. بۇ بىر مەنىنى ئىرادە قىلماقچى-دە. ئۈچىنچىسى ئەت-تەزمىن. ئۈچىنچىسى ئەت-تەزمىن. ئۈچىنچىسى ئەت-تەزمىن. ئۈچىنچى نۇسخا ئەت-تەزمىن. يەنى بىر گەپنىڭ ئىچىگە بىر گەپنى تىقىش. بىر مەزمۇننىڭ ئىچىگە يەنە بىر مەزمۇننى تىقىش. ويسمى الإيداع. بۇ ئىداع دەپ ئاتىلىدۇ. ئىداع دېگەننى ھازىر نېمە دەيدۇ؟ بانكىغا بارساڭلار ئىداع قىلامسىز دەيدۇ. يەنى كارتىغا پۇل سېلىشنى نېمە دەيدۇ؟ ئىداع قىلىش. يەنى بانكىنىڭ ئىچىگە پۇل تىقىش. خۇددى شۇنىڭدەك بىر سۆزنىڭ ئىچىگە يەنە بىر نەرسىنى، يەنە بىر مەزمۇننى تىقىشنى ئىداع دەپ ئاتىلىدۇ. هو، بۇنىڭكى مەنىسى، أن يضمن الشعر شيئا من شعر آخر. يەنى بىر شېئىرغا بىر نەرسە تىقىلىدۇ. يەنە بىر شېئىردىن ئېلىنغان. بىر شېئىرغا يەنە بىر شېئىردىن ئېلىنغان بىر نەرسە، بىر مەزمۇن تىقىلىدۇ. مع التنبيه عليه إن لم يشتهر. ئەگەر ئۇ شېئىر مەزمۇن، ئۇ شېئىر مەشھۇر شېئىر بولمىسا، ئەسكەرتىپ قويۇلىدۇ. ماۋۇ شېئىرنى مەن يەنە بىر شېئىردىن ئالدىم ما مەزمۇننى دەپ ئەسكەرتىپ قويىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئوغرىلىغانلىق بولمايدۇ، بىگە يەنە بىگە مەشھۇر بولمىسا ئەسكەرتىپ قويىدىغان گەپ. ئاۋۋالقىدەك قۇرئانى كەرىمنى دەپ قويسا مەشھۇر، ھەممە ئادەم ئوقۇغان بولمايدۇ. قۇرئانى كەرىمنىڭكى مەشھۇر، ھەممە ئادەم بىلىدۇ، تامام. ئەمما شېئىرلاردا مەشھۇر بولمىسا، ئەسكەرتىپ قويۇش ياخشى. سەلىقە بولاپ قالماسلىق ئۈچۈن. كقوله، مەسىلەن، شائىرنىڭ قولىغا ئوخشاش. إذا ضاق صدري وخفت العدا، تمثلت بيتا بحالي يليق، فبالله أبلغ ما أرتجي، وبالله أدفع ما لا أطيق. بۇ شېئىردا قاچانكى مېنىڭ ئىچىم سىقىلىپ قالسا، وخفت العدا دېگەن گەپ دۈشمەنلەردىن قورقسام، عدا دېگەن ئەدۇنىڭ كۆپ شەكلى. ئەدۇ، يەنى مەن دۈشمەنلەردىن قورقسام، تمثلت بيتا بحالي يليق. يەنى مېنىڭ ھالىمغا لايىق كېلىدىغان بىر بەيت بار، ئاشۇ بەيتنى مىسال كەلتۈرىمەن ئۆزۈمگە. تمثل دېگەن مىسال قىلىپ، شۇنى ئۈلگە قىلىپ، شۇ بەيتنى مىسال كەلتۈرىمەن. بۇ بەيتتە نېمە دېگەن دېسە، فبالله أبلغ ما أرتجي. مەن ئۈمىد قىلغان نەرسەمگە ئاللا بىلەن يېتىمەن. نېمىنى ئۈمىد قىلسام، ئاللاھتىن تىلەيمەن، ئاللا يەتكۈزىدۇ. ئاللا بىلەن يېتىمەن. قانداق بىر نەرسىنى ئۈمىد قىلسام، ئاللانىڭ ياردىمى بىلەن يېتىمەن. وبالله أدفع ما لا أطيق. ھېچقانداق بىر، قانداق بىر نەرسىگە تاقەت كەلتۈرەلمىسەم، ئاللا تائالا بىلەن تاقابىل تۇرىمەن. ئاللا تائالا بىلەن ئۇ مەن تاقەت كەلتۈرەلمەيدىغان نەرسىنى چېكىندۈرىمەن دېگەن بىر شېئىر بار. ئاشۇ شېئىرنى ئۆزۈمگە ئۈلگە قىلىپ، شۇ شېئىرنى ئوقۇيمەن، شۇ شېئىرنى مىسال قىلىمەن. شۇنىڭ بىلەن مېنىڭ كۆڭلۈمنىڭ ئىچىمنىڭ سىقىلىشى، دۈشمەندىن، تاجاۋۇزچىلاردىن قورقۇشۇم نېمە يەڭگىللەيدۇ دەپ شېئىر ئوقۇغانىكەن. ولا بأس بالتغيير اليسير. ئەمدى ماۋۇ فبالله أبلغ ما أرتجي وبالله أدفع ما لا أطيق دەپ ئۆز ئەينى شېئىرنى كەلتۈرگەن ئىكەن. لېكىن بەزىدە بۇنى ئازراق ئۆزگەرتىپ قويسىمۇ چاتاق يوق دەيدۇ. ئازراق ئۆزگەرتىپ قويسا. مەسىلەن، كقوله، شائىرنىڭ قەۋلىگە ئوخشاش. أقول لمعشر غلطوا وغضوا من الشيخ الرشيد وأنكروه، هو ابن جلا وطلاع الثنايا، متى يضع العمامة تعرفوه. شۇنىڭ بىلەن ئەمدى مۇشەدىكى، أقول لمعشر، مەن شۇنداق بىر مەشەر، شۇنداق بىر گۇرۇھقا دەيمەنكى، غلطوا، بۇلار غەلەت قىلدى، خاتا قىلدى. وغضوا دېگەن گەپ، كۆرۈپ تۇرۇپ كۆرمەسكە سالدى، كۆزىنى يۇمدى. غضوا دېگەن گەپ، غض البصر. كۆرۈپ تۇرۇپ كۆزىنى يۇمدى. كىمدىن دېسە، من الشيخ الرشيد. شەيخ رەشىد دېگەن گەپ، يەنى ئۆزىنى ناھايىتى مەن توغرا يولدىكى شەيخ دەۋالغان شەيختىن. دېمەكچى بولغىنى، يەھۇدىيلارنىڭكى بىر يەھۇدىي، يەھۇدىيلارنىڭ بىر جامائەتنىڭكى، مۇشۇ بىر يەھۇدىي ئۆزىنى ياخشى ئادەم كۆرسىتىۋالغان بىر يەھۇدىيغا، يامانلىققا كۆز يۇمغىنىغا ئەيىبلەۋاتقان ئىكەن بۇ ئادەم، شائىر. من الشيخ الرشيد وأنكروه دېگەن گەپ، ئۆزىنى توغرا يول تاپقان شەيخ دەۋالغان. وأنكروه، ئۇلار ئۇنىڭغا ئىنكار قىلغان. مۇشۇ شەيخ دەيمەن، ئۇ تېخى، ئۇ نېمە دەپتۇ؟ وأنكروه. ئۇ مۇشۇ شەيخ رەشىد، ئۆزىنى مەن شەيخ، توغرا يولدىكى ئادەم، ئوبدان ئادەم دەۋالغان ئادەم نېمە دەپتۇ؟ هو ابن جلا وطلاع الثنايا. ئۇ تېخى جالانىڭ ئوغلى، جالا دېگەن گەپ، ئىنتايىن ئاتا-ئانىسى ناھايىتى ئوچۇق ئاشكارا. يەنى ئاتا-بوۋىسى مەشھۇر ئادەم. جالا دېگەن گەپ، يەنى ئاتا-ئانىسى مەشھۇر ئادەمنىڭ ئوغلىمىش. وطلاع الثنايا دېگەن گەپ، ئاشۇ ئېگىز-ئېگىز داۋانلارغا، طلاع الثنايا دېگەن گەپ، طلع الثنايا دېگەن، ئەقەبە. يەنى ئېگىز-ئېگىز تاغلارغا چىقالايدىغان دېگەن گەپ، يەنى قىيىن ئىشلارنى قىلالايدىغان. قىيىن ئىشلارنى قىلالايدىغان ئادەممىش. متى يضع العمامة تعرفوه. قاچان ئۇ سەللىسىنى قويسا، ئۇنى تونۇياسىلىمىش. سەللە دېمەكچى بولغىنى، يەنى قاچان ئاشۇ كاللىسىغا دۇبۇلغا، جەڭ كىيىمىنى كىيسە، ئۇنىڭ قانداق ئادەملىكىنى بىلەسىلىمىش. بۇ نېمە دېگەن گەپ دېسەڭلار، يەنى بۇ ما يەھۇدىي كاززاپ سىلىنى پەللەۋاتىدۇ. بۇ نېمە، ئۆزىنى قانداق چاغلايدىكەن؟ ئاۋۇ مەيدىكى هو ابن جلا دېگەن گەپ ئەسلى بىلەك بىر شائىرنىڭ كېسە سۆزى. چۈشەندىڭلارمۇ مەيدىكى؟ هو ابن جلا دېگەن ئەسلى أنا ابن، مانا شېئىرنىڭ ئەسلىسى أنا ابن جلا وطلاع الثنايا متى أضع العمامة تعرفوني ئەسلىسى. مەن دېگەن ئاتا-ئانىسى ئىنتايىن مەشھۇر ئادەمنىڭ بالىسىمەن. وطلاع الثنايا، ھەرقانداق قىيىن ئىشلارنى مەن قىلىمەن، قىيىن ئىشتىن قورقمايمەن. قاچان مەن كاللامغا دۇبۇلغامنى كىيسەم، جەڭ قىلىدىغان جەڭ كىيىمىمنى كىيسەم، ئاشۇ چاغدا مېنىڭ قانداق ئادەملىكىمنى بىلىسىلەر، دەپ بىر باتۇر ئادەمنىڭ بىرسى مۇشۇ شېئىرنى ئوقۇغان ئىكەن. لېكىن بۇنى ماۋۇ مۇشۇنىڭ، مۇشۇنداق دەپ، يەنى يەھۇدىيدىن بىرسى، يەھۇدىيلار بىر توپ يا بىر گۇرۇھنىڭ ئىچىگە بىر شپىيون، ئەسكى يەھۇدىيدىن بىرسى كىيىۋېلىپ، ئاندىن ئايداق، مەن ئوبدان ئادەم دېيىۋالدى، سىلەر ئاشۇنى ياخشى ئادەم دەپ غەلەت قىلدىڭلار، ئاشۇنىڭ كۆزۈڭنى يۇمۇپ غەلەت قىلدىڭلار، سىلەر بىلىپ تۇرۇپ شۇنى خاتا قىلدىڭلار دېمەكچىكەن مۇشۇ يەردە. دېمەك، مەيدە مەقسەت نېمە ئەسلىگە؟ مەقسەت نېمە دېسەڭلار؟ يەنى ئۆزگەرتتى بۇ يەردە. ئەسلى أنا ابن جلا دېگەن مۇخاتەبنى نېمىگە، غائىبقا، هو ابن جلا دەپ ئازراق ئۆزگەرتىپ قويۇپتۇ. تعرفوني نى تعرفوه غا ئايلاندۇرۇپ قويۇپتۇ. يەنى هذا يجوز، يەكىدە شەكىلدە يجوز دەۋاتىدۇ. تۆتىنچىسى، العقد والحل. چىگىش ۋە يېشىش. چىگىش ۋە يېشىش. بىرىنچىسى نظم المنثور. چىگىش دېگىنىمىز نېمە؟ مەنسۇر دېگەن نەسرنى نەزم، شېئىر قىلىش. نەزمنى نېمە، ھېلىقى نەسرنى شېئىرغا ئايلاندۇرۇش. ئىككىنچىسى، يېشىش دېگىنى نېمە دېسەڭلار، نەسر المەنزۇم، يەنى شېئىرنى نەسرگە ئايلاندۇرۇش. فالأول، بىرىنچىسى مەسىلەن، والظلم من شيم النفوس فإن تجد ذا عفة فلعلة لا يظلم. ئاندىن ئەسلى بۇ نېمىدىن چىگىلگەن شېئىر ئىكەن دېسە، عقد فيه قول حكيم. ھەكىمنىڭ سۆزى چىگىلگەن ئىكەن بۇ شېئىردا. ئەسلى بۇ نەسر ئىكەن، بۇ نەسر. لېكىن شېئىرغا نېمە قىلغان ئىكەن؟ شېئىرغا ئايلانغان. ئەقىد دېگەندىن كېيىن نەسر شېئىرغا ئايلانغان. بۇنىڭ ئەسلىسى الظلم من طباع النفس. زۇلۇم دېگەن نەپسنىڭ تەبىئىتىدىندۇر. وإنما يصدها، بۇ زۇلۇمنى پەقەت إحدى علتين، ئىككى ئىللەتنىڭ بىرى توسۇپ قالالايدۇ. بىرى دىنىيە، دىنىي ئىللەت بولسا خوف المعاد، ئاللاھنىڭ ئالدىغا قايتىپ بېرىشتىن قورقۇش. ۋە يەنە بىرى دۇنياۋى ئىللەت، ئۇ بولسا خوف العقاب الدنيوي دېگەن دۇنياۋى جازادىن قورقۇش. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى بۇنى، مۇشۇ مەزمۇننى شېئىرغا ئايلاندۇرۇپ، نېمىگە ئايلاندۇرۇپتۇ؟ والظلم من شيم النفوس. زۇلۇم دېگەن نەپسنىڭ ئادىتى ئۇ، نەپسنىڭكى خاراكتېرى. نەپس نېمىگە مايىل؟ زۇلۇم قىلىشقا، خەقنىڭ نەرسىنى ئېلىۋېلىشقا مايىل. فإن تجد ذا عفة، ئەگەر سەن بىر ئىپپەتلىك بىر ئادەمنى تاپساڭ، نېمە ئۈچۈن ئىپپەتلىك بولدى دېسە، بۇ نەپسى يوق بولدى دېسە، فلعلة، بىردە بىر ئىللەت ئۈچۈن. بىر سەۋەب بار ئۇنىڭ. بىردە بىر ئىللەت ئۈچۈن ئادەم زۇلۇم قىلمايدۇ. ئۇ ئىللەت بولسا قالسا، يا دىنىي ئىللەت، ئۇ بولسا ئاللاھقا، يەنى ئالدىغا بېرىشتىن قورقۇش، ھېساب بېرىشتىن قورقۇش، ياكى دۇنياۋى ئىللەت، يەنى بۇ دۇنيادىكى جازادىن قورقۇش. مۇشۇ ئىككىدىن بىرىنى قورقۇپ زۇلۇم قىلمايدۇ. بولمىسا نەپسنىڭكى، ئىنساننىڭ نەپسى داۋاملىق زۇلۇمغا نېمە كەلگەن دەپ. دېمەك، شۇ بىر مۇنچە نەرسىنى چىگىپلا، ئەقىد قىلىپلا نېمە قىلدى؟ شېئىرغا ئايلاندۇردى مەشەدە. چۈشەندىڭمۇ؟ والثاني، ئىككىنچىسى، نحو قوله، شائىرنىڭ قولىغا ئوخشاش. نېمە؟ والثاني نحو قوله. العيادة سنة مأجورة. كېسەل كۆرۈش ئەجىر بېرىدىغان سۈننەتتۇر. ومكرمة، ھۆرمەتلىك سۈننەتتۇر. مأثورة، گۈزەل ئەخلاقتۇر. ومع هذا فنحن المرضى. شۇنىڭ بىلەن بىللە تۇرۇپ، بىز كېسەل تۇرۇپ، ونحن العواد، ۋە بىز كېسەل كۆرىمىز. ئۆزىمىز كېسەل تۇرۇپ ۋە ئۆزىمىز باشلىغان كېسەلنى كۆرىمىز. وكل وداد لا يدوم فليس بوداد. ھەر قانداق داۋاملاشمايدىغان دوستلۇق دوستلۇق ئەمەس. ماۋۇ نېمە؟ نەسر دەپ ئاتالدى. مانا نېمە؟ ھەل. وحل فيه قول القائل. بۇ سۆزىدە ما شائىرنىڭ قەۋلىنى يەشكەن دەيدۇ. ئەسلى بۇ ئەقىد بۇ، ئەسلى بىر شېئىر. لېكىن ئاشۇ شېئىرنى يېشىپ بەرگەن دەيدۇ. ئۇ شائىرنىڭ ئەسلىسى نېمىكەن؟ شائىرنىڭ دەيدۇ: إذا مرضنا أتيناكم نعودكم وتذنبون فنأتيكم ونعتذر. يەنى بىز قاچان كېسەللەپ قالساق، سىلەرنىڭ يېنىڭلارغا كېلىپ كېسەلىڭلارنى يوقلايمىز. بىز ئۆزىمىز كېسەل بولۇپ قالساقمۇ، يەنى ئۆزىمىزنى كېسەلكەن دېمەي تۇرۇپ، سىلەر بىزنى كېسەللەپ، بىز كېسەللەپ قالساق، سىلەر كېسىلىمىزنى كۆرگىلى كەلمەيسىلەر. ئەمما بىز كېسەللەپ قالساق، بىز ئۆزىمىز كېسەل تۇرۇپ، يەنە سىلەرنىڭ كېسىلىڭلارنى كۆرگىلى بارىمىز. ۋە سىلەر گۇناھ ئۆتكۈزسىلەر، سىلەر خاتالىق ئۆتكۈزسىلەر، فنأتيكم ونعتذر. بىز ئۆزى ئېيتىپ كېلىمىز سىلەرنىڭ يېنىڭلارغا. ئەسلى قائىدە قانداق بولۇشى كېرەك؟ بىز كېسەللەپ قالساق، سىلەر يوقلاپ كېلىشىڭلار كېرەك. سىلەر خاتالىق ئۆتكۈزسەڭلار، سىلەر ئۆزى ئېيتىشىڭلار كېرەك. لېكىن بىز ئۆزىمىز كېسەللەپ قالساقمۇ، سىلەرنى يوقلىغىلى بارىمىز. بىز مۇنداق ئەخلاقلىق ئادەملەر دېمەكچى. سىلەر خاتالىق ئۆتكۈزسەڭلار، ئۆزى ئېيتىپ بارىمىز دەيدۇ. بۇ مىشەدىكى ئاشۇ بىرىنچى نېمىنى يەشكەن ئىكەن، يەنى ئىيادە كېسەل كۆرۈش دېگەن ئەجىر بېرىدىغان سۈننەت، ھۆرمەتلىك ئىش دېگەن، ئېسىل ئادەمنىڭ قىلىدىغان ئىشى. بىز ئۆزىمىز كېسەل بولساقمۇ، كېسەلنى يوقلايمىز. ھەر قانداق دوستلۇق، داۋاملاشمىغان دوستلۇق دوستلۇق ئەمەس دېگەن بىر نېمىنى، مۇشۇ شېئىر مۇشۇنداق مەنىگە يېشىلگەن ئىكەن. شېئىرنىڭ يەشمىسى دەيدۇ، شېئىرنىڭ يەشمىسى. بەشىنچىسى ئەت-تەلمىھ. تەلمىھ دېگەن گەپ ئىشارەت قىلىش دېگەن گەپ نەرسىگە. هو أن يشير المتكلم في كلامه. تەلمىھ دېگىنىمىز مۇتەكەللىم ئۆزىنىڭ كالامىدا بىرەر ئايەتكە يا بىرەر ھەدىسكە ئىشارەت قىلىشىدۇر. أو شعر مشهور، يا مەشھۇر بىر شېئىرغا، ياكى مثل سائغ دېگەن گەپ مەشھۇر بىر ماقال تەمسىلگە، أو قصة، ياكى مەشھۇر بىر ھېكايىگە ئىشارەت قىلىشىدۇر. كقوله، مەسىلەن، شائىرنىڭ قەۋلىگە ئوخشاش: لعمر مع الرمضاء والنار تلتظي أرق وأحفى منك في ساعة الكرب. يەنى مۇشۇ شېئىردا لعمر مع الرمضاء والنار تلتظي أرق وأحفى منك في ساعة الكرب. لعمر، ئەلۋەتتە، ئەمر، مع الرمضاء والنار تلتظي دېگەن گەپ قىزىق يەر بىلەن، رەمدا دېگەن گەپ قىزىق يەر، أرض الحار، پاچاقنى كۆيدۈرۈپ تۇرىدىغان قىزىق يەر بىلەن بولغان ئەمر، والنار تلتظي دېگەن ئوت، ھالبۇكى ئوت يالقۇنجاپ كۆيۈپ تۇرغان، ئوت يالقۇنجاپ كۆيۈپ تۇرغان، مع الرمضاء، ھېلىقى قىزىق يەر بىلەن بولغانكى ئەمر، أرق وأحفى منك في ساعة الكرب. يەنى بېشىمىزغا مۇشەققەت چۈشكەن سائەتتە سەندىنمۇ أرق دېگەن گەپ مېھرىبانراق، وأحفى دېگەن شەپقەتلىكراق. نېمە دېمەكچى دېسەڭلار، ئەمر دەپ بىر ئادەم باركەن، ئەدەپسىز، رەھىمسىز، قاتتىق رەھىمسىز ئەمر دەپ بىر ئادەم باركەن. بۇ كەلىپ دېگەن ئادەمنى شۇنداق يالىپ تۇرسىمۇ ئۇنىماي، يەنى ماڭا رەھمى قىلىڭ دەپ يالىپ تۇرسىمۇ ئۇنىماي ئۆلتۈرۈۋەتكەن ئىكەن. ئەمدى سىزنىڭ يېنىڭىزغا بېشىمغا كۈن چۈشكەن چاغدا سىزنىڭ يېنىڭىزغا بېرىپ ماڭا ياردەم قىلىڭ دەپ بارغىنىمدىن، ئاشۇ بىر يەر قىزىق يەر، ئەمرنىڭ ئالدىدا قىزىق يەر، مېنىڭ تېپىدە ئوت. ئاندىن مېنىڭ تېپىدە ئوت. ئاشۇنىڭكى بارغان ئەمرنىڭ ئالدى، رەھىمسىز ئەمرنىڭ ئالدىغا بېرىپ، ئەمردىن ياردەم تەلەپ قىلسام ياخشىراق. سىز ئاشۇ ئەمردىنمۇ قاتتىق، ھېلىقى رەھىم شەپقەتسىز ئادەم. بۇ يەردە دېمەكچى بولغىنى، بۇ ئادەم، مەسىلەن، قىزىق يەر، قىزىق يەر پاچىقى كۆيۈپ تۇرالماي، ئوتنىڭ يېنىغا بېرىپ، ماڭا بىر پاناھلىق بەرسىڭىز دېگەندەك. سىزگە، سىزنىڭ يېنىڭىزغا بېرىپ، مەن نېمە تەلەپ قىلغىنىم، يەنى شەپقەت تەلەپ قىلغىنىم، خۇددى قىزىق يەردىن پاچىقىم كۆيۈپ كېتىپ تۇرغان يەردىن چىدىيالماي ئوتقا بارغىنىمغا ئوخشايدۇ. بۇ ئادەمنىڭ پاچىقى كۆيۈپ كېتىپ ئوتقا بارسا نېمە بولىدۇ؟ بۇرۇن پاچىقى كۆيگەن بولسا، ھەممە يېرى كۆيۈپ كېتىدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ. ئەمدى مىشەدە أشار إلى البيت المشهور. يەنى مەشھۇر بىر بەيتقە ئىشارەت قىلدى بۇ گەپ بىلەن. وهو، ئۇ مەشھۇر بەيت بولسا، المستجير بعمرو عند كربته كالمستجير من الرمضاء بالنار دەپتىكەن. يەنى، دېمەك، بۇ ئاشۇ مەشھۇر بەيتقە ئىشارەت قىلىپ ئىككىسىنى يىغىپ بىر يەرگە. ئا گەپ بىلەن. يەنى بېشىغا كۈن چۈشكەن چاغدا ئەمىر بىلەن، ئەمىردىن پاناھلىق تىلىگەن ئادەم، ئەمىر دېگەندىن پاناھ تىلىگەن ئادەم، كالمستجير من الرمضاء بالنار. يەنى ئاشۇ پاچىقىپ كېلىپ قىزىق يەردىن ئوت بىلەن پاناھ تىلىگەن ئادەمگە ئوخشايدۇ. قىزىق يەردىن تۈپەيلىدىن ئوت بىلەن پاناھ تىلىگەن ئادەمگە ئوخشايدۇ. يەنى پاچىقىپ كېلىپ كېتىپ ئوتقا ماڭا پاناھ بېرىڭ دەپ ئوتقا كىرگەن ئادەمگە ئوخشايدۇ. يەنى ئەمىرنى يېڭى بېرىپ سالماڭلار. ئەمىرنى يېڭى پايدا نېمە دەپ بارساڭ رەھىم شەپقەت قىلىدۇ ئەمەس دەپ. دېمەكچى بولغىنى يەنە بىر ئادەم رەھىم شەپقەتسىز بىر ئادەمنىڭ يېنىغا بارسا، ياردەم تەلەپ قىلىپ بارسا، ئاندىن كەلتۈرىدىغان بىر مىسال كەلدى. مىسال كەلتۈرۈلۈپ يەنە بۇنداق ئادەمنىڭ يېنىغا ھەرگىزما بېرىپ سالماڭلار. بىزدە شېئىر بار مەسىلەن. نامەرد كۆۋرۈكىدىن ھەرگىز ئۆتمەسمەن دەپ. نامەرد كۆۋرۈكىدىن ھەرگىز ئۆتمەسمەن. ھەتتا ئۇسسۇزلۇقتا ئۆلۈپ كەتسەممۇ، ئاچ قاپ ئۆلسەممۇ، قانداق ئېھتىياج كەتسەممۇ، نامەردنىڭ ئالدىغا بارمايمەن دەيدىغان بىر شېئىر بار بىزدە مەسىلەن. خۇددى شۇنىڭدەك گەپ مەيدە. ئالتىنچىسى، حسن الابتداء. ناھايىتى چىرايلىق باشلىنىش. باشلىنىشنىڭ گۈزەل بولۇشى. هو، بۇ حسن الابتداء دېگىنىمىز نېمە دېسە، أن يجعل المتكلم مبدأ كلامه عذب اللفظ، حسن السبك، صحيح المعنى. ئەمدى مۇتەكەللىم ئۆزىنىڭ سۆزىنىڭ بېشىنى، باشلىنىشىنى ناھايىتى لەپزى تاتلىق، لەپزى شېرىن. حسن السبك دېگەن قۇرۇلمىسى ئىنتايىن چىرايلىق. صحيح المعنى، مەنىسى توغرا قىلىشى. فإذا اشتمل، مۇنداق بولۇپ، بۇنىڭ ئۈستىگە، فإذا اشتمل على إشارة لطيفة إلى المقصود، يەنى مەقسەتكە، مەقسەتنى ئۆز ئىچىگە ئالغان ئىنچىكە ئىشارەتنى ئۆز ئىچىگە ئالسا، يەنى مەقسەتكە ئىشارەت قىلىدىغان ئىنچىكە ئىشارەتنى ئۆز ئىچىگە ئالسا، مەقسەتكە بولغان ئىنچىكە ئىشارەتنى ئۆز ئىچىگە ئالسا، سمي براعة الاستهلال. بۇ براعەتۇل ئىستىھلال دەپ ئاتىلىدۇ. براعەتۇل ئىستىھلال بىلىسىغۇ؟ ھەممە كىتابلاردا، نەچچە كىتابنى باشلىدىڭلار. ھەرقانداق كىتابنىڭ خۇتبىسىدە، ئىنتايىن خۇتبىنى كەلتۈرۈپ تۇرۇپ، بۇ خۇتبىسىدە ئاشۇ كىتابنىڭ مەزمۇنىدا چىقىدىغان كۆرۈنۈشلەرنى كاپچىلاپ ئىقتىباس قىلىپ، ئىقتىباس قىلىپ، سىلەرگە قىسقا-قىسقا بىر سۆزلەر بىلەن سىزگە كىتابنىڭ ئىچىدىكى مەزمۇنلاردىن قاپىيە كەلتۈرۈپ ئەكەپ قويسا، نېمە دەيمىز بۇنى؟ ئىنتايىن ئۇستىلىق بىلەن مەقسەتنى بايان قىلىش دەپ ئاتىلىدۇ. براعەتۇل ئىستىھلال. كقوله، شائىرنىڭ قەۋلىگە ئوخشاش، مەسىلەن، في تهنئته بزوال مرض. كېسەلنىڭكى زايىل بولغىنىنى تەبرىكلەشتە مۇنداق دېگەن شائىر. المجد عوفي إذ عوفيت والكرم وزال عنك إلى أعدائك السقم دېگەن ئىكەن. المجد دېگەن گەپ شەرەپ، ئۇلۇغلۇق، عوفي، ساقايدى. إذ عوفيت والكرم. يەنى سىزنىڭ ساقايغانلىقىڭىز ئۈچۈن المجد دېگەن ئۇلۇغلۇق، شەرەپ، شان-شەرەپ، والكرم دېگەن مەردلىك، سېخىيلىق ساقايدى. سىز كېسەللەپ ساقايىپتىڭىز، ئۇلۇغلۇق ساقايدى، كەرەم ساقايدى دەيدۇ. يەنى ماختىماقچى دەپ، سىز دېگەن ئىنتايىن ئۇلۇغ ئادەم ساقايدىڭىز. ئىنتايىن مەرد، سېخىي ئادەم ساقايدىڭىز دېمەكچى پادىشاھ. سەيفىددەۋلەنى ناملاپ ئوقۇغان ئىكەن بۇنى. وزال عنك إلى أعدائك السقم. سىزدىن، سىزنىڭ كېسىلىڭىز، السقم، بۇ كېسەل سىزنىڭ دۈشمەنلىرىڭىزگە يۆتكىلىپ كەتتى. سىزنىڭكى سىز ساقىيىپتىڭىز، سىزنىڭ دۈشمەنلىرىڭىز كېسەل بولدى. سىز ساقىيىپتىڭىز، سىز ساقايدىڭىز، دۈشمەنلىرىڭىز كېسەل بولدى. وكقول الآخر، مەسىلەن، يەنە بىر ئادەمنىڭ قەۋلىگە ئوخشاش، في التهنئة ببناء قصر. قەسرىنىڭ بىناسىنى تەبرىكلەشتىكى يەنە بىر ئادەمنىڭ قەۋلىگە ئوخشاش. قصر عليه تحية وسلام، خلعت عليه جمالها الأيام. بۇ شۇنداق بىر قەسىردۇركى بۇ، بۇ قەسىرگە سالام، تەھىيە، سالام، سالام سەھەت بولسۇن. خلعت عليه، بۇ قەسىرگە جمالها الأيام، كۈنلەر ئۆزىنىڭ جامالىنى كىرگۈزۈپ قاپتۇ. يەنى كۈنلەر، زامان ئۆزىنىڭ گۈزەللىكىنى، گۈزەللىك تونىنى سېلىپ، نېمىگە، خلعت دېگەن سېلىپ دېگەن گەپ، سېلىپ، سېلىۋېتىپ، ماۋۇ قەسىرگە كىرگۈزۈپ قاپتۇ. يەنى دېمەكچى بولغىنى، بۇ زاماندا مۇندا، بۇ زامان مۇنداق بىر قەسىرنى كۆرۈپ باقمىغان. يەنى بۇ زاماندا مۇنداق چىرايلىق بىر قەسىر كۆرۈپ باقمىغان دېمەكچىكەن. يەتتىنچىسى، حسن التخلص. يەنى ئۇ قۇتۇلۇش، ناھايىتى چىرايلىق قۇتۇلۇش. چىرايلىق خالاس بولۇش. هو الانتقال مما افتتح به الكلام إلى المقصود مع رعاية المناسبة بينهما. بۇ حسن التخلص دېگىنىمىز، يەنى گەپنى باشلىغان گەپتىن، سۆزنى باشلانغان گەپتىن مەقسەتكە، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتكە رىئايە قىلىش بىلەن يۆتكىلىش. يەنى گەپنىڭ بېشى، گەپنىڭ بېشىدىن ئاساسىي مەقسەتكە، گەپنىڭ بېشى بىلەن ئاشۇ مەقسىتىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى ئالاقىگە رىئايە قىلغان ھالدا يۆتكىلىش. كقول، پوتۇڭغا يۆتكىلىپ كەتمەي گەپنى. نورمالدا بىز گەپ باشلاشتا گەپنى باشلايمىز، ئۇنىڭ كېيىن مەقسەت دەيمىز، شۇنداقمۇ؟ بۇ ئىككىسىنى چوقۇم بىر ئالاقىسى بولۇش كېرەك. باغلاشتۇرۇش كېرەك بۇ گەپنى. گەپنى باشلاپ قېلىپ، ئۇنىڭ كەينىدىن مەقسەتكە پوتۇڭدا ئۆتۈپ كەتسەڭلار، جەپپىدە بىر سۈپەتسىز چىقىدۇ، بالاغەتسىز چىقىدۇ. ئىككىسىنى باغلاش. كقوله، شائىرنىڭ قەۋلىگە ئوخشاش. دعت النوى بفراقهم فتشتتوا وقضى الزمان ببينهم فتبددوا. دهر ذميم الحالتين فما به شيء سوى جود ابن أرتقى يحمد. بۇ يەردە شائىر نېمە دېمەكچىكەن؟ دعت النوى، نەۋا دېگەن گەپ يىراقلىق دېگەن گەپ. ئايرىلىقنىڭ يىراقلىقى. البعد، يەنى. يەنى يىراقلىق، بفراقهم فتشتتوا. ئۇلارنىڭكى ئايرىلىشىنى تەلەپ قىلدى. يەنى ئايرىلىقى يىراق بولغاندىن كېيىن بۇلار كۆرۈشەلمىدى. فتشتتوا، شۇڭا ئايرىلىپ كەتتى بۇلار. ئايرىلىپ كەتتى. وقضى الزمان ببينهم فتبددوا. زامان بۇلارنىڭ ئارىسىغا ھۆكۈم قىلىپ، فتبددوا. بۇلار تىرە-پىرەن بولاپ چېچىلىپ كەتتى، دەس، ۋەيران بولاپ چېچىلىپ كەتتى. ئاندىن، يەنى بىر زامان ئۆتۈشى بىلەن بۇلار بەزىلەر ئۆلۈپ كەتتى، كۆرۈشمەي، شۇنىڭ بىلەن بۇ تىرە-پىرەن بولاپ، بۇلار ۋەيران بولاپ كەتتى. دهر ذميم الحالتين فما به شيء سوى جود ابن أرتق يحمد. يەنى ئەمدى بۇ شۇنداق بىر زامانكى، ھەر ئىككىنى ھالىتى سۆكۈلىدۇ. ئانداق ھالىتىمۇ سۆكۈلىدىغان، ئەيىبلىنىدىغان، مۇنداق ھالىتىمۇ سۆكۈلىدىغان بىر زاماندۇر. فما به شيء، بۇ زاماندا جۇد ئىبنى ئەرتەقتىن باشقا مەدھىيەلىنىدىغان ھېچكىم يوق. يەنى دېمەك، بۇ زامان ئادەمنى ئۆلتۈرۈپ، يېنىپ كەتكەن، بىرسى كەلگەن، بىرسى كەتكەن. يەنى ئايرىلىپ قالغان، ئايرىلىق يىراق بولغاندىن كېيىن دوستلار ھەممىسى چېچىلىپ كەتكەن، ئايرىلىپ كەتكەن. زامان مۇنداق ئەسكى زامان بولاپ كەتتى. لېكىن مۇنداق ئەسكى زاماندا جۇد ئىبنى ئەرتەقتىن باشقا داملىنىدىغان ئادەم يوق. بۇ ھازىر گېپىنى باشلىدى، زاماننى شىكايەت قىلىپ. لېكىن مەقسىتى نېمىكەن؟ جۇد ئىبنى ئەرتەقنى داملاشكەن. مەقسىتىنى سۆزلىگەچ باغلاشتۇرۇپ كېلىپ، لېكىن جۇد ئىبنى ئەرتەقنى بىللە داملىۋالدى. ئىككىسىنى باغلاشتۇرۇپ، ناھايىتى ئۇستىلىق بىلەن. سەككىزىنچىسى، براءەتۇت تەلەب. براءەتۇت تەلەب. نېمە براءەتۇت تەلەب دېگەن دېسە، هو أن يشير الطالب إلى ما في نفسه دون أن يصرح في الطلب. ئەمدى بىر نەرسە تەلەپ قىلىپ كەلگەن ئادەم كۆڭلىدىكى نەرسىگە ئىشارەت قىلىدۇ. لېكىن نېمە قىلمايدۇ؟ تەلەپنى ئوچۇق دېمەيدۇ. تەلەپنى ئوچۇق دېمەيدۇ. كما في قوله، شائىرنىڭ قەۋلىدىكىدەك مەسىلەن. وفي النفس حاجات وفيك فطانة، سكوتي كلام عندها وخطاب. يەنى كۆڭۈلدە بىر مۇنچە ھاجەتلەر بار. سىزدە ئىنتايىن ھوشيارلىق بار. بىزنىڭ كۆڭلىمىزدە ھاجەت بار. سىز ھوشيار ئادەم. سىزگە دېمىسەكمۇ سىز كۆڭۈلدىكىنى بىلىدىغان ئادەم. سكوتي كلام، مېنىڭ سۈكۈت قىلغىنىم ھەممىسى گەپ قىلغان بىلەن باراۋەر. عندها وخطاب دېگەن گەپ. مېنىڭ سۈكۈتۈمنىڭ قېشىدا، يەنى عندها وخطاب. سكوتي كلام عندها وخطاب. يەنى ئاشۇنىڭ قېشىدا مېنىڭكى سۈكۈت قىلغىنىممۇ كالام، گەپ قىلغىنىممۇ كالام، ئوخشاش. مېنىڭكى، مەن ھوشيار ئادەمنىڭ قېشىدا، سىزدە فەتانە بولغاندىكىن سىزدە، مېنىڭكى سىزنىڭ قېشىڭىزدا گەپ قىلساممۇ ئوخشاش، گەپ قىلمىساممۇ ئوخشاش. سىزگە گەپ كەتمەيدىغان ئادەم، مۇنداق ئەقىللىق ئادەم دەپ، يەنى باراءەتۇت تەلەپ دەيمىز ئەمدى مۇشۇ يەردە. يەنى ئىشارەت بىلەن، ئىما مەقسەت بىلەن بىز مەقسەتنى بىلدۈرۈش. توققۇزىنچىسى، ھۇسنۇل ئىنتىھا. يەنى گەپنى ناھايىتى چىرايلىق تۈگىتىش، چىرايلىق ئاخىرلاشتۇرۇش. هو أن يجعل آخر الكلام عذب اللفظ حسن السبك صحيح المعنى. يەنى گەپنىڭ ئاخىرىسىنى لەپزى تاتلىق، قۇرۇلمىسى چىرايلىق، مەنىسى توغرا قىلىش. فإن اشتمل على ما يشعر بالانتهاء. ئەگەر بۇ سۆزنىڭ ئاخىرلاشقانلىقىنى بىلدۈرىدىغان نەرسىنى ئۆز ئىچىگە ئالسا، سمي براءة المقطع. براءة، خۇدا براءەتۇل ئىستىھلال دەپ ئاتالغاندەك بېشىدىكى، ما براءەتۇل مەقتەئ دەپ ئاتىلىدۇ. كقوله، شائىرنىڭ قەۋلىگە ئوخشاش. بقيت بقاء الدهر يا كهف أهله، وهذا دعاء للبرية شامل. بقيت بقاء الدهر. سىز زاماننىڭ باقىي قېلىشىچە باقىي قالارسىز. يا كهف أهله دېگەن گەپ. ئەي ئۆز ئەھلىنىڭ پاناھگاھى. كەھف دېگەن غار دېگەن نەرسە، غار. ئەمما بۇ يەردە نېمىدىن كىنايە دېسە، غار دېگەنگە نېمە ئىش؟ يامغۇر ياغقاندا، بالا كەلگەندە ئەدە كىيىۋالىدىغان يەرما؟ يەنى بىر ئادەمنى پاناھگاھ دېمەكچى بولسا، يەنى پۈتۈن خەلقىنىڭ پاناھگاھى سۇلتان، پادىشاھ ئالىيلىرى، سىز ئۆمرىڭىز ئۇزۇن بولا. قانچە قىيامەتكە قەدەر ئۇزۇن ئۆمۈر كۆرەرسىز. وهذا دعاء، بۇ پۈتۈن خەلققە قىلىنغان دۇئادۇر. للبرية شامل. ھەممە خەلقنى ئۆز ئىچىگە ئالىدىغان دۇئا. يەنى سىز قىيامەتكە قەدەر ئۆمۈر كۆرسىڭىز، سىزدەك مۇنداق ياخشى پاناھگاھ ئادەم ھەممە خەلققە ياخشىلىق قىلىدۇ. ئەنە شۇ مېنىڭكى سىزگە دۇئا قىلغىنىم، سىزگە دۇئا قىلغىنىم، پۈتۈن خەلققە دۇئا قىلغىنىم. سىز قانچە ئۇزۇن ئۆمۈر كۆرسىڭىز، خەلق شۇنچە ئۇزۇن راھەت، پاراغەت، دەۋران ئۆمۈر كۆرىدۇ، دەپ، يەنى گېپىنى ئىنتايىن ھېلىقى باراءەتۇل مەقتەئ بىلەن ئاخىرلاشتۇرغان دەيدۇ. مانا مۇشۇ يەرگە كەلگەندە، ئەلھەمدۇلىللا، ئاللانىڭ پەزلى بىلەن بىزنىڭ دۇرۇسۇل بالاغە ناملىق كىتابىمىز ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئاللا خالىسا، بۇنىڭدىن كېيىنكى باشلايدىغان كىتابىمىز تەلخىسۇل مىفتاھ دېگەن كىتاب، ئاللا خالىسا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.